الحمد لله، الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى، والصلاة والسلام على رسوله محمد المصطفى وعلى آله وأصحابه المجتبى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد رضي الله تعالى عنه قال، قال يعني النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. تو غنی از ہر دو عالم، من فقیر، روز محشر عذرہائے من پذیر۔ گر تو می‌بینی حسابم ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر۔ تنم فرسودہ جاں پارہ ز ہجراں یا رسول اللہ، دلم پر درد و آوارہ ز عصیاں یا رسول اللہ۔ چو سوئے من گزر آری، من مسکیں ز ناداری، فدائے نقش نعلینت کنم جاں یا رسول اللہ۔ ز کردۂ خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیماں یا رسول اللہ۔ چو بازوئے شفاعت را کشائی بر گنہگاراں، مکن محروم جامی را در آں یا رسول اللہ۔ بچہ ناز رفتہ باشد ز جہاں نیازمندی، بچہ ناز رفتہ باشد ز جہاں نیازمندی، کہ بوقت جاں سپردن بسرش رسیدہ باشی۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا توں بعد نبی کریم رؤف رحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ عقیدت، درود و سلام عرض کرݨ توں بعد دعا ہے خالق کائنات دی بارگاہ وچ، خلاق عالم ساری اس حاضری نوں اپݨی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرماوے۔ اور جڑے بھائی محترم غلام شبیر مرحوم دے ایصال ثواب دی خاطر کٹھے تھئے ہیں، خلاق عالم انہاں دی قبر تے کروڑہا رحمتاں نازل فرماوے۔ انہاں دے جتنے لواحقین ہن، خلاق عالم انہاں کوں صبر جمیل اور اجر جزیل عطا فرماوے۔ سٹیج دے اتے جلوہ گر علماء اور مشائخ اور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی دین دی حفاظت کرݨ والے اور اس پنڈال دے وچ تشریف فرما نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی امت دے جمیع افراد، اللہ تبارک و تعالیٰ سب دا آوݨا، مل ٻہوݨا اپݨی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ مختصر جئیں وقت وچ مختصر جیہاں پیغام، میں پہلے آوݨ توں معذرت وی کیتی ہے کہ میری طبیعت ناساز ہے، تے مختصر جئی میں گفتگو کرݨی ہے اور تہاݙے ذہناں تک مختصر جیہاں پیغام پہنچاوݨا ہے کہ جو وی اہل بیت دی عزت، عظمت، شان اور مقام اور مرتبہ اساں سݨدے پئے ہیں یا بیان کریندے پئے ہیں، اے سارا پیغام جڑا ہے اہل بیت دی عزت، عظمت اور مقام دا جڑا تہاݙے تے ساݙے تک پہنچایا ہے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اصحاب نے پہنچایا۔ میری ڳالھ پچھلے کوں شاید سمجھ کوئی نہیں آندی پئی۔ اے تمام احباب جڑے کجھ دیر واسطے، کیونکہ اے بزم او نہیں کہ جیندے وچ آئے تے بے خبری دے وچ نہ ٻیٹھا، ایندے وچ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں رحمتاں وی نازل تھیندن۔ اور حدیث پاک دے مفہوم دے مطابق جیلے بندے اللہ تعالیٰ دا ذکر کرݨ یا ذکر سݨݨ واسطے کٹھے تھی ویندے ہن تاں اللہ تبارک و تعالیٰ دے فرشتیں دی ہک جماعت ہے جیڑھی انہاں دی تلاش وچ ہوندی ہے۔ اور فرمایا، او جیلے بندے ٻہہ ویندن تے او وت اپݨے پراں دے نال انہاں دے اُتے چھاں چا کریندن۔ اور آسمان توں اتنا نور پیا برسدا ہوندے، فرمایا، زمین توں گھن کے آسمان تک او نگاہ ݙیکھݨ والی ہووݨی چاہیدی ہے۔ تیݙی میݙی او نگاہ نہیں کہ جیڑھی اس نور کوں ݙیکھ سڳے۔ فرمایا کہ زمین توں گھن کے آسمان تک نور ہو۔ تے بندہ ایݙی خصوصی بزم وچ آ کے ٻہہ وی ونڄے، ویسے تاں وقت ملدا ہی کوئی نہیں، چلو کہیں مجبوری تحت، کہیں بہانے دے تحت ونڄݨا ہی پئے ویندے، اساں کٹھے تھی ویندے ہیں، تاں اس بزم کول تاں کم از کم انسان فائدہ حاصل کر گھنے۔ او لمحات تاں سارے ضائع نہ لڳے ونڄن نا، او چند لمحات ہن پئے، انہاں لمحات دی او خیرات حاصل کر گھنو۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے اصحاب نے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی اہل بیت دی محبت ساکوں سکھائی، آپ دی محبت دا پیغام سݨایا، اور او پیغام ساݙے سیناں دے وچ اتنے احسن انداز تک او تحریر ہو چکا ہے کہ اڄ 1450 سال بعد وی انہاں ہستیاں واسطے محفلاں وی منعقد تھیندیاں ہن، انہاں واسطے پروگرام وی منعقد تھیندے ہن۔ انہاں دی شان، عزت اور مقام اور مرتبہ جو بیان کیتا ویندا پیا ہے، اے بالکل برحق ہے پیا۔ اللہ تعالیٰ نے انہاں کوں ٻہوں اچی شان ݙتی ہے، ٻہوں اچا مقام ݙتا ہے، ٻہوں اچا مرتبہ عطا کیتا ہے۔ لیکن سوچݨا اے وی ضرور پوسی کہ اے پیغام محبت والا ݙتا کئیں ہے۔ سمجھ آندی پئی کہ نہیں؟ اے پیغام محبت تہاݙے تے ساݙے تک پہنچایا کئیں ہے؟ ہݨ ہک روایت جیڑھی میں تہاݙے سامݨے تلاوت کیتی ہے، تے اس نوں روایت کرݨ والے حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ فرمایا، حسن تے حسین جنتی جواناں دے سردار ہن۔ ہݨ اس مقام دے اُتے ہک بڑی احسن انداز دے نال جیڑھا پیغام تہاݙے ذہناں تک پہنچاوݨا ہے، میݙے سامݨے جیڑھی کتاب پئی ہے، اے امام بخاری دے استاد محمد ابن ابی شیبہ دی ہے۔ انہاں دی کتاب 26 جلداں وچ مصنف ابن ابی شیبہ ہے، تے اوندے وچ جیڑھا تذکرہ ہے اہل بیت دا، امام بخاری نوں اٹھا کے پڑھو، ترمذی پڑھو، ابن ماجہ پڑھو، سنن پڑھو، نسائی پڑھو، یعنی ساری کتاباں نوں پڑھ کے ݙیکھو، اے جتھاں وی اہل بیت دی عزت، شان، عظمت اور مقام اور مرتبے نوں بیان کیتا ویندا پیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین جیڑھے انہاں دی شان دے وچ وارد ہن پئے، انہاں کوں جیلے وی پڑھسو، ما قبل جس وقت ݙٹھا ویندا ہے تاں کوئی صحابی ہی ہے جیڑھا اس حدیث نوں روایت کر کے امت تک پہنچاوݨ والا ہے۔ یعنی اس امت نوں اہل بیت دی محبت سکھاوݨ والے صحابہ ہن پئے۔ اور حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ توں حدیث پاک آندی ہے، فرمایا کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ پہنچا، جیڑھی مصنف ابن ابی شیبہ دے وچ روایت ہے حضرت حذیفہ دی، او اس انداز دے وچ ہے، اور دوسری کتب دے وچ کجھ مختلف الفاظ وی ہن پئے۔ فرمیندن کہ میں ڳیا، مغرب دی نماز پڑھی، میں بیٹھا رہ ڳیا، اور وت عشاء دی نماز ہوئی، تے عشاء دی نماز پڑھݨ توں بعد سرکار مسجد توں ٻاہر تشریف گھن کے آئے۔ فاتبعته، فرمیندن میں وی پچھوں ٹر پیا، میں وی پچھوں چلا۔ ہݨ اس جگہ تک لفظ اتھاں جیڑھے ہن نا، مصنف ابن ابی شیبہ دے وچ ایویں ہن پئے۔ دوسری روایت ہے، فرمیندن کہ جیلے میں ونڄݨ پیا نا سرکار دی بارگاہ دے وچ، تے اماں جان نے پچھا، بیٹا کݙے ویندا پئیں؟ میں عرض کیتی، میں سرکار دی بارگاہ دے وچ ویندا پیاں۔ فرمایا، پترا، اپݨے واسطے وی مغفرت دی دعا چا کرواویں تے میݙے واسطے چا منگواویں۔